السلام علیکم، منی مہروانیں چاروک و گوشداروکاں، ہر کجا ئے سلامت باتے۔ من شمئے وتی کستر مروان مندی، یک وشیں حالے پہ مند ءِ سنگتاں۔ مئے سنگت حفیظ لال ءِ نوکیں تامور علی، بزاں کہ شوکو شکست ءِ نوکیں فلم علی، او 28 تاریخ ءَ مئے مند ءِ گورنمنٹ ہائی اسکول ءِ مزنیں پردہ ءِ سرا پیش دارگ بیگ انت۔ او سجہیں سنگتاں مندیگاں و ازمکاراں گوں دزبندی ایں، بیاینت سنگت حفیظ لال ءِ و شوکو بزاں شوکو ءِ فلم ءَ بچارنت و سنگتاں دلبڈی بدینت۔ تو سنگت حفیظ لال ءَ اے تامور سرا یک نوکیں رنگے دئیگ ءِ جہد کتہ۔ او حفیظ لال ءِ اے تامور سوبمندیں تامورے، سکیں شوکیں تامورے پہ راج ءَ پہ زبان ءَ بنائینتگیت۔ او ہر وہد ءَ آیانی جہد، آیانی محنت ہمیش انت کہ ما قوم ءَ سرپدی بدیاں، قوم ءَ میسج بدیاں۔ او شما مند سنگتاں گوں دزبندی ایں کہ بیایں سنگت حفیظ لال ءِ تامور ءَ بچارنت و حفیظ لال ءَ آئی ءِ ٹیم ورکراں سنگتاں ہرچیا کار کتہ آیاں دلبڈی بدینت۔ او امید ایں کہ شما کائے تامور ءَ چارے۔ او اے تامور ءِ ٹکٹ نیاد 250 روپیہ ایں۔ او ٹکٹ مئے کرا دست کپیت، مئے گوما حال احوال بکنے، ما شمارا ٹکٹ دئیں۔ او دراصل مئے علاقہ ءِ توکا بازیں سنگتے ہمے سوچی کہ ما ٹکٹ نزیراں، ما اینڈا ہما تامور ءِ روچا رواں، تامور ءَ چاراں۔ حالانکہ کہ اے ٹکٹ زیرگ اے پہ ہما ازمکاراں واسطہ یک دلبڈی یے، اے یک کمکے پہ ازمکاراں۔ انی شما کہ اے ٹکٹا زیرے، 250 روپیہ دے ٹکٹا زیرے، و سنگتاں حوصلہ افزائی رسیت و دیمترا چدو شرتریں کار کت کناں پہ راجا۔ اگاں ناں کہ ما ہمے 250 کلداراں پہ ٹکٹا مدیں و برویں فری بچاریں، و آ سنگتاں گڑا کجا چہ سپورٹ رسیت؟ آ سنگت پہ امید زندگ انت۔ مئے شمئے بلوچ ءِ و ہمے ازمکارانی امید ءَ زندگ انت کہ تامور جوڑ کننت۔ تو بچار کہ سرکاری سطح ءَ چہ دگہ سطح ءَ چہ کمک سپورٹ نیست، آیانی کمک گوں وتا، گوں وتیں۔ انچو کہ سنگت حفیظ لال ءِ تامور 28 تاریخ ءَ بزاں کہ ستمبر ءَ ہائی اسکول ءَ لگگیں و سجہیں سنگتاں دزبندی مندیگاں بیاینت و وتی سنگتاں بیاراں گوں تامور ءَ بچارنت۔ ہر کجا ئے سلامت بات۔